اهل الكرم والعز ودلوا، طفلهم ينصح التايه ودل، ذا ملكك ذهب يسوى ودل، بد ما يفيد يوم الموزمية. والآن نستقبلكم مع الشاعر المتذوق الشعر الشعبي الشاعر جاسم ثعلبي الحساني. أحسنت، ممنون، شكرا. بسم الله الرحمن الرحيم. في هذه الأيام العصيبة ندعو جميع المتضررين من السيول والفيضانات، وندعوهم بأن قلوبنا ومضايفنا مفتوحة إليهم ليلا ونهارا، ونشاركهم في مآسيهم، ودمتم سالمين. وبهذه المناسبة أقدم لكم قصيدة باسم دقة ثاية. أريد أكتب قصيدة وبيها دكتايات، أريد أكتب قصيدة وبيها دكتايات، وخلي الخلق تعجز من معانيها. أريد أكتب قصيدة وبيها دكتايات، وخلي الخلق تعجز من معانيها. سفينة نوح تبحر ما يكثها الروج، الفكر مسمارها وبضلوعة جسيها. حضنها الموج، حضنها الموج حبها كان ملك الموت، حضنها الموت حبها كان ملك الموت، ما خافت مطر ينزل حواليها. سنت. جمال شراحة يراوغ سما الجلاد، وشعاع عيونها يلاعب تراجيها. مهضومة مهضومة وتطوف الماي فوق الماي، وزفتها المكارم سر مجاريها. طموح العتا ما عند البشر هيهات، صاغت بالمعاجز واليباريها. هواها تريد تشتل نخل صدر الماي، هواها تريد تشتل نخل صدر الماي، تحت الغيم حتى الوعد يسقيها. تريد الدل ترمي بالحثوق طباق، تريد الدل ترمي بالحثوق طباق، وتجسل كل يتيم ودار حاميها. عتها المرجلة والغيرة والمعروف، عتها المرجلة والغيرة والمعروف، عدالة بزود ربها اسناد واليها. عجيبة مدللة ما تطلع بكل غير، سمعت عزمها الآمن تمر بيها. اجت والناس صاحت جانا وقت الخير، اجت والناس صاحت جانا وقت الخير. الفرح صاير حجل بقدام رجليها، الفرح صاير حجل بقدام رجليها. والسلام عليكم. أحسنت أحسنت أحسنت. أحسنت.